بونجور اي بيانفوني سور فوتر شين يوتيوب تربويات مع الاستاذ محمد البخاري. مرحبا بكم اعزائي الكرام عزيزاتي الكريمات، فيديو جديد على قناتكم تربويات مع الاستاذ محمد البخاري. في هذا الفيديو ان شاء الله غادي ندير معكم فرض من فروض المراقبه المستمره اللي كيخصوا المستوى الخامس ابتدائي ماده اللغه الفرنسيه وبالضبط لا كومبريونسيون دو ليكري، فهموا المقرا تكست والاسئله ديالو غادي نحاولوا نجاوبوا عليهم. كنذكر التلاميذ والتلميذات ديال المستوى السادس ابتدائي اللي باقي ما تفرجوش في الفروض اللي درت في القناه، يدخلوا لصندوق الوصف لا ديسكريبسيون، غادي يلقاو بزاف ديال لي ليان، بزاف ديال الروابط ديال الفروض ديال اللغه الفرنسيه وكذلك النشاط العلمي. وبالنسبه للمواد الاخرى ان شاء الله راه غادي نديرها الى كتب الله في هذه العطله، وكذلك الفروض بالنسبه لباقي المستويات الابتدائيه ان شاء الله. ده اليوم على بركه الله غادي نديرو لا كومبريونسيون دو ليكري. ici il y en a un texte et 4 questions d'accord. premièrement je vais vous lire le texte suivant avec moi. غادي نقرا لكم لو تيكست نتاعو معايا. devoir de l'enfant. les enfants ont des droits spécifiques. Ils ont également des devoirs à respecter. Parmi ces devoirs, il y a l'obéissance aux parents, aux tuteurs, le respect des autres, le respect des règles de vie communes, que ce soit à l'école ou ailleurs, le travail en classe, la réalisation des devoirs d'hors classe, la prise en soin de la propreté du corps, des vêtements, de la chambre et de la maison, la participation à la protection de l'environnement. نعاود نقرا هاد لو تيكست. devoir de l'enfant. واجبات الطفل. les enfants ont des droits spécifiques. الاطفال لهم حقوق يعني مميزه وحقوق خاصه. ils ont également des devoirs à respecter. عندهم ايضا واجبات خصهم يحترموهم. parmi ces devoirs il y a من بين هاد الواجبات كاين l'obéissance aux parents aux tuteurs. l'obéissance aux parents aux tuteurs c'est-à-dire ta'a ديال الوالدين وكذلك ديال اولياء الامر. le respect des autres c'est-à-dire احترام الاخرين. le respect des règles de vie communes يعني احترام القواعد ديال الحياه المشتركه que ce soit à l'école يعني في المدرسه ولا خارج المدرسه. le travail en classe يعني العمل في القسم. La réalisation des devoirs d'hors classe, يعني أنك دير الواجبات المنزلية ديالك خارج القسم. La prise en soin de la propreté du corps, يعني العناية بالنظافة ديال الجسم ولا ديال البدن. Des vêtements, ديال الملابس. De la chambre, ديال الغرفة ديالك. Et de la maison, يعني المنزل ديالك. La participation à la protection de l'environnement, يعني المشاركة في حماية البيئة. صافي. Donc, d'abord, le texte d'Yann, on va dire que je vais aller les questions proposées ici dans la compréhension de l'écrit. Suivez avec moi. La première question relève le titre du texte. Je vais dire un nom. Donc, un nom, un nom, un devoir de l'enfant. Donc, un jour, le titre du texte est devoir de l'enfant. Devoir. De l'enfant, yani wajibatu at-tifl, savez. Deuxième question, combien y a-t-il de devoirs cités dans le texte? Chhal kayn dial wajibat kaynin f had le texte hada, le wajibat li dayn. Donc on a regardé, parmi ces devoirs, il y a donc 1 2 3 4 5 6 et 7. Donc 7 devoirs, d'accord? 7 devoirs cités dans le texte, d'accord? Donc 7 devoirs. Il y a sept devoirs cités dans le texte, d'accord. Il y en a sept devoirs, d'accord. C'est bien, dit le wajibat. C'est bien. Question 3. Quels sont les devoirs de l'enfant envers lui-même? يعني شنو هما الواجبات ديال الطفل اللي من واجب يديرهم على راسه هو، صافي يعني من اتجاهه هو، سيتادير انه واجب عليه انه يقرا في القسم، واجب عليه انه يخرج التمارين ديالو، من واجب عليه انه يحافظ على النظافه ديال البدن ديالو ايتترا ايتترا، صافي. دونك هنايا لوبيسونس او بارون او تيتور هذه يعني هدايا دوفوار انفير les parents, yani tijaha l'walidi, le respect des autres, yani envers les autres, le respect des règles de vie communes, que ce soit à l'école ou ailleurs, c'est-à-dire yani l'ihtiram akhari imma fi madrasa ou la kharij madrasa, le travail en classe hada envers lui-même, ça fait yani tifl ala rasuhu hadi,
لا رياليزاسيون دي دوفوار دور كلاس، يعني انه يدير الواجبات المنزليه خارج القسم تاع هذه، وكذلك هنايا يحافظ على النظافه ديال البدن ديالو، على الملابس ديالو، وعلى لا شومبر ديالو، وكذلك لا ميزون. داكوغ، دونك ثلاثه، دونك هما مكتوبين هنايا. دونك لو ترافاي، اون كلاس. عندنا من بعد لا رياليزاسيون، دو كوا؟ لا رياليزاسيون دي دوفوار، دور كلاس، ياك. وعندنا لا بريز، اون سوان ديالاش؟ دو لا بروبرتي، دو كور، ياك، دو كور، دي فيتمون، de la chambre, de la maison, d'accord, etc, etc. Femme-là. On douze la quatrième question, suivez avec moi. Quel est le type de ce texte? Je n'ai rien dit à dire dans ce cas ou justifier ta réponse. Je n'ai rien dit à dire dans ce cas d'ailleurs, ouais, c'est informatif, c'est-à-dire herbari. ديسكريبتيف وصفي، ناراتيف ستادير سردي. دونك شناهي النوعيه ديال هاد النص هذايا؟ دونك راه باينه، دونك هنايا هاد النص هذا كيعطينا دي زانفورماسيون، كيعطينا معلومات، اخبار، داكوغ. دونك سي ان تيكست انفورماتيف، صافي. دونك هنايا غادي نديرو سي ان تيكست انفورماتيف، جوستيفيكاسيون ستادير car il donne, nous donne, qu'est-ce quoi? Des informations, sur quoi? Sur les droits, ou bien les, devoirs, de l'enfant. Yani wajibatu at-tifl, ça fait? Est-ce qu'il y a des informations sur les wajibat at-tifl? دونك بهذا غادي نكونو كملنا هاد لا فيديو ديالنا اللي كان كيخص لا كومبريونسيون دو ليكري بالنسبه للمستوى الخامس ابتدائي، وهذا الفرض الاول في اللغه الفرنسيه بالنسبه للمستوى الخامس ابتدائي. بطبيعه الحال المرحله الثانيه ديال الفروض اللي كيخصوا الفروض الدوره الاولى، المستوى الخامس ابتدائي المرحله الثانيه. خليتكم على خير، كان معكم الاستاذ محمد البخاري، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.